सूर्य द चिनार होते बसता इंतजार होते हर चा पजल लासी है हर सुखवाई यार होते सूर्य द चिनार होते बसता इंतजार होते हर चा पजल लासी है हर सुखवाई यार होते زایستړی نکړم تک د غلار خوته تک د غلار خوته یار په ایمان وایا کله او کخار خوته یار په ایمان وایا کله او کخار خوته ماته دوانه یو شان دی مور خوګه د پلار خوته مور خوگا دا پلار خوب دے ستا دا قدرتی حسن نغواری سنگار خوب دے زان لک زڑم چوا حسی ستا رخصار خوب دے زان لک زڑم چوا حسی ستا رخصار خوب دے ماور تلوگے کلینن ماترینن پیزار خوبتے ماترینن پیزار خوبتے بیائی شراب سکوڑی دی بیا خمار خمار خوبتے بیا خمار خمار خوبتے سوک پپی خور مین چاہتا قندہار خوبتے چاہتا قندہار خوب دے یمنی رخ وخم دے وایم پجار خوب دے وایم پجار خوب دے